سلام زخبركم تعزبتنا مباركس نايزو ساعة زيزينا حزلكم متسئلكو مجمرتاقن أرستاتو بريزيدنت إساياس أبقرب أوان إثيوبيا أخوات صحيو أهكراو بيت فرد قبن بزعب عمد السودان حدش مرمرا خفيتو وعلى قرباب تهاجرات السودان أب كايرو ناب تقرأي كي قوعز معرفو نفرت بولي تخل كلا كومو سابا برهان زوبلو زياناتات حزنا متسيناكم لنا سناي مكتتال بريزيدنت إساياس أبقرب أوان إثيوبيا أخوات صحيو كبل أما خاريس أتا قدامي منستر إثيوبيا قاليسو بريزيدنت إساياس أفوركي مس قدامي منستر أبي أحمد أب كايرو أبستقاب أو على قرباب تهاجرات السودان تراخيبهم أبكل تاون زباون قدايات نزرابهم أما خاريس أتا قدامي منستر أمباسادر ريدوان حسين بمكد تويتر قاليسو كم حبريتات تبع سلطان بريزيدنت إساياس أبقرب أوان إثيوبيا أخوات أحمد بتتحيز له مقان جزينا عدد بريزيدنت جنايتا نجرن منستر زينا إرترا أتو يمان قبل مسكال كلت يوم مرحتي عمق زرب كم ذكرت مال أب تويتر حتى حبريتات غيسو نيرو ودت بريزيدنت إساياس كنات كل تجري كابز جمر نايفلا ما يخون أقدموا أمون قلت يوم مرحتي أزيو طبق ركبن بتصحن كم زنبر الذكر كوينو دحيركون اللي نبر قربت بتجمر قلت أخذ خير كم زيت سنحة بزو حتى عزب تزم سكروديو أبكر جزيت أبصابو وقعوز قبل السيفيكا ومحبر حبر أفريقيا لو سراوتي إرتراب كل التجري جنا خرتي مسمى بريتوريا بمولو كي تكبر عنك زلوا بقى تستات قبل أقمت أونيرو مرح تغلتين هاجرات أب كايرو أب تراخبلو تزارربلو أجندان بحجة صبي مزارب أرستاتنجن أي تتقسن وعلى قرب هاجرات السودان أب كايرو بعد ما عبد الفتاح السيسي بريزيدنت عرب ريبابليك جبتي مرح تهاجرات منقسات ريبابليك مأكلي أفريقيا تشاد إرترا إثيوبيا ليبيان دوب السودان أبو أمبر كوميشن حبرة أفريقيا أبو الناس حفلك هاجرات عرب أبو على قرب تهاجرات السودان مستاف بعصر سلسة حملة كل تشام إسران سلستن أب كايرو تراخبو أب استفل على مدايات كنتات السودان زت يوم نتقلب لون مقرات كخلوز خلو مفتحتات تميايتهم تم مرحتي أبزم السعودة سمامعهم قداماي أب سودان زكايد زلو وتعدراوي قتمتاتن كتسأل مبسبات ستاون سبعون كنتات سودان بزملكات عمق سكفتان بمقلات أتم مرحتي أتم أبتكتشت زلو وقنات نتوخيناتات أقوديلهم نتوخينات نمقرات كلتوفن زلا أن تخصدون مبال كالكاتون كمون توسخي وتنسوهات سفيل سوداناويان كساراتات أنوات النبراتن كقطاوت أو عام كالاي نلولاونتن حدنتن جزءاتها السودان ملا أخبرتهم بمرقات أتم مرحتي إذا حجز الرئيس اللو قيتشت وشت أو قداي سودان مخانو بمسمع أبتقلو لاو زخون يخون نايدق متقتاو موقاد كان زادلي أسميرهم له كم زعينات متقتاو نتقيتشت سنوحون مبراخن مكتاان أب سودان مرقان سأتان زملس أب سسمام علو السفران ومساح زقبر سعرتاتي عنكف سألساي نهلو قلولاون سبعو سعبيناتن مفتاح كله ملياوي أقباب محنساس قدامنت كوهابو مخانو مقلاح أزدما نتماوش تهاجر سمزابلون كابتكيتشت ناب قرباب تهاجر سهادمون سدتنياتاتنا وسخ زخيد زلو واحد سدتنياتاتن زملكت حويسو عبل على سقاتاتنا عبي زخيد زلو صقط زفتر بدها خونتاتيو ناي قرباب تجزئاتات مخانيو وتم رحتي محبرسب عالمن لجز تهاجراتن عبتي بعصرت تشعة سنة كل تشان إسران سلستن قرباب تهاجرات السودان سياساتفقو بدرجة مينستري نسبقو ميليشيا السودان زوبان من دقاف زعل لما مبتع مدب بمخبار حلافنتهم كسكموت أو وعام رابعي أب السودان سبقو خونتاتنا تبلاشوا بزملكات كبير سكفتا مقلات قبل على سيفيلات تكالات كنت عنا تكالات هزباو أقلقلت نزفت زمزلو تدقاقامي مدقعت مخنان وتم رحتي محبرسب عالم والساني سبقو حاجزات المهاب كمون أب السودان حصرت مجبن قرب حكمنا المفتاح نتبسن كقلونا قبل على نصوحات سيفيلات إذا صعبوا خبيت سجاماتن لمكلاب زعل لما سجوم تمخانو تسوي عام حمشاي مزملكتهم أقراوين تكالاتن بموهات السودان زوهاب سبعو حجزات بجزءات قرابة تهاجرات عبيلون خاطو من متجاء كمون نابتهم أزيوم استهاسيون تقلعتن كبابيتات زبتصحو حسم حلف حجزات المقام بتر مدنفع عب زمن ترزي مرحتي استفل على ودوبات السودان سبعو حجزاتن أبالاتن زدلي حلوة خجبرون مستسقم حجز أم تحت الأخام كم متجاءون التحساسي بهم شاتشاي التذكير زلوجيت دون مبال بوليتيكا في التحدث كم زادلي مقلاح لازم نمسك دما أم منقول دبات السودان حوافين كل مداون هجر أو زاد تخكيت سوي عام يبهجن بلسجنا نسب السودان قدامنا بمهاب رجعتن دحنتن اتهاجر بمملاس شاوعي منستر قدات وتصاي قرباب تهاجرات السودان زحافة منستر ميكانيزم نمقام بمستمع نتحجز اللوجيتشت نمفتح حبر أو تعرتات نموهاد منسترات ميكانيزم نايمجم مرتاخي وأو ابن جامينا بمكيات زوم سعو سقمتات كوسد سلطان كوهابويو ها مزتفل على ودبات السودان قطعوا ركب بمقبار مستفل على ودبات السودان مستي زلوا عقبابات بممللا نتقال سدون مبالن اب كل مداوي مفتحنا يتقلولاو نمصحن زوسد قبراو سقمتات زتقال لوط نسرح من معبال لا
ቅልውላው ኣብ መጻኢ ምርጋእን ሓድነትን ግዝኣታዊ ሓድነት ሱዳን ዘስዕቦ ጽልዋን ንምፍታሕ ከምኡውን ሃገራዊ ትካላት ሱዳን ንምሕላውን ንምዕቃብን ዘድሊ ስጉምትታት ምዝታይ እቲ ሚኒስትራት ሜካኒዝም እቲ ቅልውላው ኣብ ልዕሊ ጎረባብቲ ሃገራት ዘስዕቦ ኣሉታዊ ሳዕቤን ንምግታእ ዝሕግዙ ስጉምትታት እውን ክዝቲ ንህዝቢ ሱዳን ሰብኣዊ ሓገዝን ረድኤትን ዝህብ ኣገባብ ኣወሃሃብ ኣሰራርሓ ክሰማማዕ እዩ ኣሰራርሓ ሚኒስትራት ኣብ ዝቐጽሉ ዋዕላ ጎረባብቲ ሃገራት ሱዳን ለቦታቱ ከቕርብ እዩ ናብ ትግራይ ከይጓዓዝ ኣብ ማዕርፎ ነፈርቲ ቦሌ ተኸልኪለ ቆሞስ ኣባ ሰረቀ ብርሃን ትግራዋይ መራሒ ሃይማኖት ቆሞስ ኣባ ሰረቀ ብርሃን ወልደ ሳሙኤል ናብ ትግራይ ከይጓዓዙ ኣብ ዓለም ለኸ ማዕርፎ ነፈርቲ ቦሌ ኣዲስ ኣበባ ተኸልኪሎም ከም ዘለው ንቢቢሲ ተዛሪቦም ካብ ዝነበረሉ ሃገር ኣውስትራልያ ተበጊሶም ረቡዕ 4 ሓምለ 2015 ኣቆጻጽራ ግዕዝ ሃጋዊ ጋሕታ ኣብ ማዕርፎ ነፈርቲ ቦሌ ከም ዝኣተው ዝገለጹ ኣባ ሰረቀ ብርሃን ሓሙስ ረፋድ ናብ ትግራይ ንምጓዓዝ በረራ ውሽጢ ዓዲ ካብ ዝብገስሉ ከም ዝተኸልከሉ ገሊጾም በረራይ 3:45 ቅድሚ ቀትሪ ኣቆጻጽራ ግዕዝ እዩ ነይሩ ናይ ጸጥታ ፍተሻን ካልእን ሓሊፈ ናብቲ ናብ ናይ ውሽጢ ዓዲ በረራ እትወስድ ኣውቶቡስ እንትኣቱ ብምኽንያት ጸጥታ ክትሓልፍ ኣይትኽእልን ኢኻ ኢላትኒ ኣብኡ ልዕሊ 4 ሰዓት ኮፍ ኢለ ይብሉ ብድሕሪኡ ናይ ፖሊስ ኪዳን ዝተኸድነ ሰብ ናብ ናይ ወጻኢ ዓዲ በረራ ዝካየደሉ ቦታ ከም ዝወሰዶምን ንብረቶም ሒዞም ናብ ኣዲስ ኣበባ ክኸዱ ከም ዝነገሮምን ዝሓበሩቶም መራሒ ሃይማኖት ንሶምን ምስኦም ዝመጹ ካልእ ኣቦን ፍቓደኛታት ከም ዘይነበሩ ይገልጹ ካልኦት ሓለዋት መንገዲ ኣየር እውን ናብ ትግራይ ዝገበረዎ ጉዕዞ ክስርዙ ከም ዝመኸርዎም ይሕብሩ ካብ ሓሙስ ጀሚሩ ብዙሓት ተጋሩ ተጠቀምቲ ማሕበራዊ ሚድያ እቶም ኣቦ ናብ ትግራይ ክቐጽሉ ክፍቀደሎም ጎስጓስ የካይዱ ኣለው ተፋተይ እንታይ እዩ ዝሓተኒ ዘሎ ኣካል ከመን እዩ ዝብሉ ሕቶታት ነቶም ኣባላት ጸጥታ ኣቕሪበሎም እየ ገሊኦም ዝተተሓዘካ ነገር የለን ኢሎምኒ እምበኣር ብልዕሊኹም ዘሎ ኣካል ክዛረብ ኣፍ ኩድለይ ኢለዮም ፍቓደኛታት ኣይኮኑን ናብ ዝምልከቶ ኣካል መንገዲ ኣየር ኢትዮጵያ እውን ከእቱን ይከኣሉን ይብሉ ኣብ ቤተ ክርስቲያን ደብረ ጽዮን ሜልበርን ዘገልግሉ ቆሞስ ኣባ ሰረቀ ብርሃን እኹል መግብን መዕራፍን ኣብ ዘይብሉ ከባቢታ መንገዲ ኣየር ይንገላትዑ ከም ዘለው ዝገለጹ ኮይኖም ከልከልዎም ሓይልታት ጸጥታ እቲ መንገዲ ኣየር ናብ ዝመጽሉ ክምለሱ ይደፍዎም ከም ዘለው ንቢቢሲ ሓቢሮም ናብ ከተማ እቶ ወይ ናብ ኣውስትራልያ ተመለስዮም ዝብሉን ዘለው ናብ ትግራይ ዝገብሮ ጉዕዞ ዝተዓናቐፈ መንግስቲ ከም ዘይኮነ ዝገለጹ ኣባ ሰረቀ ብርሃን ኣብ ሽመት ጳጳሳት መንበረ ሰላማ ትግራይ ክርከቡ ዘይደለይዎም ውልቀ ሰባት ንማሕበርቲ መንገዲ ኣየር ተጠቂሞም ዝፍጽሞ ዘለው ክኾኑ ከም ዝኽእል ይጥርጥሩ ኣብኡ ከይሳተፍ ኣነ እኳ እንተዘይሓሰብኮ ንሳቶም ግን ኤጲስቆጶስነት ክሽወም ይኽእል እዩ ዝብል ጥርጣሬ ኣለዎም ቢቢሲ ንቕሬታ ኣባ ሰረቀ ብርሃን ወልደ ሳሙኤል ኣመልኪቱ ካብ መንገዲ ኣየር ኢትዮጵያ ኮነ ሓለፍቲ ድሕነት እቲ ማዕርፎ ነፈርቲ መብርሂ ንምርካብ ዝገበሮ ፈተነ ኣይሰመረን ኩናት ትግራይ ስዒቡ ቤተ ክርስቲያን ኦርቶዶክስ ተዋህዶ ኢትዮጵያ ነቲ ኩናት ኣውገዘትን ዝበሉ መራሕቲ ሃይማኖት ኦርቶዶክስ ተዋህዶ ትግራይ ምስታ ቤተ ክርስቲያን ዝነበሮም ርክብ ብምፍታሕ ናይ ባዕሎም መንበረ ሰላማ ምምስራቶም ይፍለጥ ቤት ጽሕፈት መንበረ ሰላማ ኦርቶዶክስ ተዋህዶ ትግራይ ኣብ መወዳእታ ዝሰሙን ናይ ባዕላ ኤጲስቆጶሳት ከም እትሸውም እውን ዕላው ጌራላ ላዕለዎት መራሕቲ ቤተ ክርስቲያን ኦርቶዶክስ ተዋህዶ ኢትዮጵያ ብወገኖም መንግስቲ ነቲ ዘይሕጋዊ ዝበልዎ ሹመት ደው ከብል ፀዊዖም ኣለው ምስ መራሕቲ ሃይማኖት ትግራይ ንምዝራብ ናብ ከተማ መቐለ ዝተጓዕዙ ፓትርያርክ ቤተ ክርስቲያን ኣቡነ ማትያስ ንመራሕቲ ሃይማኖት ትግራይ ከይረኸብዎም ከም ዝተመልሱ ምግላጾም ይዝከር ኣገራዊ ቤት ፍርዲ ገበን ብዛዕባ ዓመፅ ሱዳን ሓድሽ ምርመራ ከፊቱ ኣገራዊ ቤት ፍርዲ ገበን ኣብ ሱዳን ገበናት ኩናት ዝምልከት ሓድሽ ምርመራ ከፊቱ ክብል ዋና ዓቃቢ ሕጊኡ ትማሊ ሓሙስ ኣብ ዝሃቦ መግለጺ ዓመፅ እናወሰኸ ዝኸይድ ዘሎ ዓቢ ስክፍታ ገሊጹ ካሪምካን ነዚ ዝገለጸ ንባይቶ ጸጥታ ሕቡራት ሃገራት ኣብ ዝሃቦ ጸብጻብ ድሕርቲ ኣብ መንጎ ተባኢሶም ዝነበሩ ጀነራላት ንሰለስተ ኣዋርሒ ዝጸንሑ ኩናት ነታ ሰሜናዊ ምብራቕ ኣፍሪቃዊት ሃገር ናብ ህውከት መሊስዋ ICC ኣብ ዞባ ዳርፉር ሱዳን ካብ 2005 ኣትሒዙ ብባይቶ ጸጥታ ሕቡራት ሃገራት ሪፈራል ዝተፈጸመ ገበናት ክምርመር ዝጸንሐ ኮይኑ እቲ ኣብ ሄግ ዝመደበሩ ፍርዲ ንመርሐ ነበር عمر البشر مصنات عليه حويس بجبنات كاسيسو تقليل حكي نحنا تاريخ كدجما مفقد أب حدا قال لنا تمساسل حسوم تاريخ قبل كان UNSC تزاريبو هلو كنتات السودان أبز حجوان تتصابوتات زكاير زلون تتصابوتات الناقرة زل عمتن أزيو زت حساس قدايو قبل حدش مرمرة أبزفلت الأوان قليسو كان أول حميازيا أتو كابز جمرات حيزو أب سودان بزعبا جبنات كينات جبنات أنصر سبعونات انتفت مزبهالو سفح ركبات كمز نبرة قليسو صوتاون جبناتن فتسمو زبهالو
ትኩረት ናይ ዝሓድሽ ምርመራ ከም ዝነበሩ ሓቢሩ ኣብ መንጎ ሓላፊ ሰራዊት ሱዳን ዓብደልፈታሕ አልቡርሃንን ምክትሉ ነበር መሐመድ ሐምዳን ዳጋሎ ዝነበረ ንኡስ ወተሃደራዊ ጉጅለ ሓይልታት ቅልጡፍ ደገፍ መሐመድ ሐምዳን ዳጋሎን ዓመፅ ካብ ዝለዓል እንድሓር 3000 ሰባት ክሞቱን ከለዉ 3 ሚልዮን ድማ ተመዛቢሎም እዞም ጽምዲ ኣብ 2019 ድሕሪ ምእላይን ምእሳርን በሽር እቲ ሃገር ናብ ሲቪላዊ ምሕደራ ንምስግጋር ካብ ባቡር ዝወፀ ወተሃደራዊ ዕሉዋ መንግስቲ ወሰንቲ ሰባት ነይሮም ጃምላዊ መቃብር ኣብ እዋን እቲ ውግእ ግፍዕታት ከም ዝተፈጸመ ዝገልጽ ክስታት እናወሰኸ ብምምጽኡ ኣብ ሱዳን ዝርከብ ላዕለዋይ በዓል ስልጣን ሕብራት ሃገራት እቶም ዝዋግኡ ወገናት ተሓታትነት ክገጥሞም ትማል ረቡዕ ፀዊዑ ውድብ ሕብራት ሃገራት ኣብ ዳርፉር ሓድሽ ገበናት ከም ዘጋጥሙን ኣጠንቂቑ ኣብ ዝሓለፈ ወርሒ ብሰራዊት ምክልኻል ኤርትራን መሻርክቶምን ተቐቲሎም ዝተባህሉ ብውሕዱ 87 ሰባት ሬሳታት ኣብ ዳርፉር ኣብ ዝርከብ ጃምላዊ መቃብር ከም ዝተቐብረ ትማል ሐሙስ ገሊጹ ካን ሓደጋ ተወሳኺ ገበናት ኩናት መንግስቲ ሱዳን ሓዊሱ ዝምልከቶም ተዋስኣቲ ግዴታታቶም ብዘርኣይዎ ንጹርን ንነዊሕ እዋን ፀንሐን ሸለልትነት ከም ዝዓመቐ ገሊጹ ኣብ መጀመርታ 2000ታት ኣብ ዳርፉርን ንዝተፈጸመ ገበናት ፍትሒ ዘይምህላው በሽር ንምልሻ ጃንጃዊድ ኣብ ልዕሊ ውሕዳት ዓረብ ዘይኮኑ ሰባት ኣብ ዘቐመጥሉ እዋን ነዚ ናይ መወዳእታ ዑደት ዓመፅን ስቃይን ዘሪኡ ክብል ወሲኹ ገሊጹ በሽር ብቅትለት ዓመፅን ስቅያትን ሓዊሱ ብናይ ዓሌት ቅትለት ገበናት ኩናትን ገበናት አንጻር ሰብኣውነትን ተኸሲሱ ድሕሪ ምጽናሕ እቲ ቤት ፍርዲ ድማ ካብ ሽዑ ጀሚሩ ናብ ሄግ ኣሕሊፉ ክወሃቦ ክሓትት ጸኒሑ ግን ኣይተዓወተን በሽር ኣብ 2019 ምስ ተኣለየ ካርቱም ንኽኽሰስ ናብ ቤት ፍርዲ ከተረክቦ ምዃን ኣፍሊጣ እዚ ግን ፈጺሙ ይተፈጸመን ቅድሚቲ ኣብ ቀረባ እዋን ዝተፈጸመ ውግእ እውን ካብ ሰበስልጣን ሱዳን ዝግበር ምትሕባር ዝያዳ ምብስባስ ከም ዝነበረ ካን ገሊጹ ወዲ 79 ዓመት በሽር ከምኡን ኣሕመድ ሃሩንን ዓብደልራሂም ሁሴንን ዝተባህሉ ክልተ መራሕቲ መንግስቲ ውልቀ መላኽ ነበርን ብአይሲሲ እውን ዝድለዩን ክሳብ ሕጂ ኣብ ናጽነት ይርከቡ ክሳብ ሕጂ ኣብ ሱዳን ዝተፈጸመ ዓመፅ ፍርዲ ክቐርብ ዝጸንሐ እንኮ ጡርጡር ላዕለዋይ መራሒ ምልሻ ጃንጃዊድ ዓሊ መሐመድ ዓሊ ዓብደል አልራህማን ኮይኑ ብኖም ደጉረ ዓሊ ኩሻይ እውን ዝፍለጥ እዩ ጠበቃታት መከላኸሊ ራህማን ኣብ ዝመጽእ ወርሒ ጉዳዮም ክኸፍቱ ትጽቢት ይግበር ካን ድማ እቲ ድሕረዋይ ውግእ ሱዳን ነቲ ፍርዲ ኣብ ሓደጋ ክእቱ ክፍቀደሉ ኣይክእልን ኢሉ ሕብራት ሃገራት ኣብ 2003-2004 ኣብ ዳርፉር ኣብ ዝተኻየደ ግጭት 300,000 ሰባት ከም ዝተቐትሉን 2.5 ሚልዮን ሰባት ከም ዝተመዛበሉን ገሊጹ ትማሊ ሐሙስ ኣብ ካይሮ ዝተኻየደ ዋዕላ መራሕቲ ጎረባብቲ ሃገራት ሱዳን እቲ ውግእ ደው ክብል ተማሕፂኑ ውግእ ጠበንጃ ፍንጀራታትን ምጉርምራም ነፈርቲ ውግእን ግን ርእሲ ከተማ ካርቱም መሊሱ ከም ዘናወጾ ነበርቲ ንኤኤፍፒ ሓቢሮም ባርከስ ዝኸበርኩም ተኸታተልትና ናይ ሎም መዓልቲ ዜና ነዚ ዝተኸታተልኩም ወይ ነይሩ ስለምክትታልኩም ኣዝና ኢና ነመስግን ሰላም